ئەمدىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ئەزاسى تەيۋەن بىر دۆلەت دېدى. تەيۋەننىڭ مۇستەقىل بولۇشىنى ئاشكارا قوللىدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 12-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئىككى قىرغاق، يەنى جۇڭگو تەيۋەن مۇناسىۋىتى جىددىيلەشكەن بىر پەيتتە، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى تەيۋەن بوغۇزى ۋەزىيىتىگە ئارىلاشتى. كېڭەش پالاتاسى نۆۋەتتە ئامېرىكا ئەمەلدارلىرىنى تەيۋەننى زىيارەت قىلىشقا ئۈندەشكە ئالاقىدار ھەمدە تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىشنىڭ مۇددىتىنى بەلگىلەش قانۇن لايىھەسى ماقۇللىغانلىقىغا ئەگىشىپ، ئامېرىكا دۆلەت مەجلىسى تاشقى ئىشلار مۇناسىۋەت كومىتېتى ئاسىيا تىنچ ئوكيان گۇرۇپپىسىنىڭ رەئىسى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى تاد ياخۇ ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 11-كۈنى تەيۋەن مەتبۇئاتىدا ماقالە ئېلان قىلىپ، تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى ئاشكارا قوللاپ، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ تەيۋەننى بىر دۆلەت دەپ ئېتىراپ قىلىشىنى مۇراجىئەت قىلدى. ئامېرىكا تەرەپ جۇڭگو تەرەپكە قايتا-قايتا ماسلىشىپ بېرىدىغان بولسا، تەيۋەن تېخىمۇ ئېغىر چەتكە قېقىلىدۇ، دەپ ھېسابلىدى. تاد ياخۇ تەيۋەننى دۆلەت دەپ ئېتىراپ قىلىش توغرىسىدىكى ئوبزوردا. كېڭەش پالاتاسىنىڭ ئەزاسى تاد ياخۇ تەيۋەننى دۆلەت دەپ ئېتىراپ قىلىش توغرىسىدىكى ئوبزورىدا، خەلقئارا ئىشلاردا تەيۋەننى بىر دۆلەت دەپ قاراش چەكلەنگەن. دۇنيادا ھەر قايسى دۆلەتلەر تەيۋەننى بىر دۆلەت دەپ ئېتىراپ قىلىشنى رەت قىلىدىغان شەكىللەر مەۋجۇت. ئامېرىكا جۇڭگو كومپارتىيىسىنىڭ تەيۋەننى ئۆزىنىڭ جانىجان مەنپەئەتى دائىرىسىگە ئېلىپ كىرىش مەيدانىنى ئەمدى قوبۇل قىلماسلىقى كېرەك. دىققەت! ھەر قايسى دۆلەتلەر تەيۋەننى بىر دۆلەت دەپ ئېتىراپ قىلىشنى رەت قىلىدىغان شەكىللەر مەۋجۇت. ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەيۋەننى ئۆزىنىڭ جانىجان مەنپەئەتى دائىرىسىگە ئېلىپ كىرىش مەيدانىنى ئەمدى قوبۇل قىلماسلىقى كېرەك. چۈنكى تەيۋەن ھازىر ئىگىلىك ھوقۇقلۇق بىر دۆلەت سۈپىتىدە مەۋجۇت بولۇپ تۇرۇۋاتىدۇ. ئۇ مۇنداق كۆرسەتتى: تەيۋەننىڭ مۇستەقىل بولۇپ تۇرغان ھازىرقى ھالىتى خەلق بەرگەن ھوقۇقتىن كەلگەن. دېموكراتىك تۈزۈم، خەلق ئەركىنلىكى ۋە كىشىلىك ھوقۇق بىلەن باشقۇرۇش. ئەگەر تەيۋەننىڭ بىر دۆلەت ئىكەنلىكىدىن ئىبارەت بىر پاكىت خەلقئارا ئىشلاردا چېقىلغىلى بولمايدىغان بىر ئىش بولسا، ئەسلىدىن پاكىتنى ئېتىراپ قىلىشنى رەت قىلىدىغان ئىش بولسا، پاكىت ئىسپاتلاپ بەرمىسىمۇ، ئۆزىدىن ئۆزىگە مەلۇمكى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ باشقۇرۇش ھوقۇقى ئەزەلدىن تەيۋەنگە يېتىپ كەلگەن ئەمەس. ئامېرىكا جۇڭگو بىلەن سۆھبەتلەشكەندە، جۇڭگونىڭ شەرتىنى قوبۇل قىلماسلىقى كېرەك. تاد ياخۇ، سېناتور تاد ياخۇ مۇنداق كۆرسەتتى: ھازىر جۇڭگو، ئامېرىكا ۋە دۇنيادىكى باشقا دۆلەتلەر تەيۋەنگە ئادىل مۇئامىلە قىلىدىغان ۋاقىت كەلدى. ھازىر جۇڭگو، ئامېرىكا ۋە دۇنيادىكى باشقا دۆلەتلەر تەيۋەنگە ئادىل مۇئامىلە قىلىدىغان ۋاقىت كەلدى. تاد ياخۇ مۇنداق كۆرسەتتى: ئۆتكەندە ئامېرىكا دۆلەت مەجلىسى كۆپچىلىك ئاۋاز بىلەن تەيۋەن مۇناسىۋەتلىرى قانۇنىنى ماقۇللاپ، تەيۋەننى تاجاۋۇزغا ئۇچراشتىن قوغداپ كەلگەن. جۇڭگو بۇنىڭغا ئىزچىل قارشى تۇرۇپ كەلگەن. چۈنكى تەيۋەننىڭ مەۋجۇتلۇقى جۇڭگو ھۆكۈمىتى ئۈچۈن بىر تەھدىت ھېسابلىناتتى. تاد ياخۇ مۇنداق تەكىتلىدى: ئامېرىكا دۆلەت مەجلىسى قەتئىي تەيۋەن بىلەن بىر تەرەپتە تۇرىدۇ. تەيۋەننى ھەربىي ئەسلىھەلەر بىلەن قوراللاندۇرۇشتا بەرگەن ۋەدىسىدە چىڭ تۇرىدۇ. ھەمدە تەيۋەن بىلەن مۇكەممەل دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشقا كۈچ چىقىرىدۇ. كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى ئاسىيا تىنچ ئوكيان كومىتېتىنىڭ رەئىسى تاد ياخۇ مۇنداق كۆرسەتتى: كېلەر يىلى تەيۋەن مۇناسىۋەتلىرى قانۇنى ماقۇللانغانلىقىغا 40 يىل توشىدۇ. تەيۋەن ئاللىقاچان باش كۆتۈرۈپ، دېموكراتىيەنىڭ ئۈلگىسىگە ئايلاندى. ھەمدە ئامېرىكا سىياسىتىنى ئۆزگەرتىدىغان سىياسەت بىلەن بۈگۈنكى پاكىتنى، يەنى تەيۋەن بىر دۆلەت دەيدىغان پاكىتنى قۇچاقلاشتۇرۇپ ياكى گىرەلەشتۈرۈپ، بۇ پاكىتنى ئېتىراپ قىلىدىغان ۋاقىت كەلدى. يەنە بىر كىچىك خەۋەر. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو پىرېزىدېنت ترامپ ئامېرىكا مەھسۇلاتلىرىنىڭ جۇڭگو بازىرىغا، ئامېرىكا مەھسۇلاتلىرىغا جۇڭگونىڭ بازىرىنى ئاچىدۇ دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا ئاۋازىدا ئېلان قىلىندى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بۇ نۆۋەتلىك ھۆكۈمەت ئامېرىكا مەھسۇلاتلىرىغا جۇڭگونىڭ بازىرىدىن بىر كىشىلىك ئورۇن ئالىدۇ دەپ كۆرسەتتى. مۇخبىرغا مۇنداق دېدى: پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى جۇڭگونىڭ بازىرىنى ئېچىشقا كۈچ چىقىرىدۇ. ئامېرىكا شىركەتلىرىگە ئادىل رىقابەت مۇھىتى يارىتىدۇ. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى خىرىسلارغا تولغان مۇناسىۋەتتۇر. ئامېرىكا جۇڭگونى ئىستراتېگىيەلىك رىقابەتچى دەپ بىلىدۇ ۋە شۇنداق تونۇيدۇ.